السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد حسنین تے تساں ݙیہدے پئے ہو YouTube channel H کے ولاگر۔ اڄ صبح صبح the time ہے، الحمدللہ ماشاءاللہ موسم بہت ہی پیارا، ٻہوں ہی خوبصورت تے ٻہوں ہی اچھا لڳدا پئے۔ تھوڑی تھوڑی رم جھم وی لڳی پئی ہے تے تھوڑی تھوڑی بارش والے پھنگار وی ہن، موجود ہن۔ اتھاں تھوڑے تھوڑے ٹھڈی ہوا وی چالو ہے۔ خوبصورت موسم بݨیا پئے، ماحول بݨیا پئے زبردست، بہترین وی آئی پی ماحول ہے اتھاں دا۔ اتھاں تہاکوں میں اڄ تہاݙے نال ٻئی ڳالھ میں شیئر کرݨ چاہنداں، کیا میں بزنس کرینداں تے کیا میݙا کاروبار ہے۔ میں یوٹیوب تے ویڈیو اپلوڈ کرینداں، مگر اپݨے بزنس دے بارے، اپݨے کاروبار دے بارے میں اڄ تک تہاکوں کوئی نہیں ݙسایا۔ او اڄ اپݨے دوستیں تے ویوریں نال شیئر کرݨ چاہنداں۔ تے تہاکوں اڄ سارا کجھ میں ݙسینداں، کیا میں بزنس کرینداں، کیا میݙا اپݨا ذاتی۔ ہر انسان ایویں سمجھ یوٹیوب تے وی کم کریندے، مگر اوندا اپݨا جے تئیں کوئی بزنس نہ ہووے، او تئیں یوٹیوب تے کامیاب نہیں تھیندا، کیونکہ یوٹیوب دا وی ٻہوں سارا خرچہ ہوندے۔ ولا یوٹیوب تے اگر کامیاب انسان تھیوݨ چاہوے تاں اپݨے پیر کتھائیں ٹکاوے، کیونکہ کاروبار لازماً ہووݨا چاہیدے۔ اگر کاروبار کائنی تاں یوٹیوب تے کوئی وی انسان ہی کامیاب نہیں تھی سڳدا۔ اڄ میں تہاکوں ݙسینداں، میں اتھاں کاروبار بزنس کرینداں، تہاکوں میں ݙکھینداں۔ اے ݙیکھو ٹوکا مشین، ایویں سمجھ ٹوکا مشین ہے تے نال دکان لئی پیاں میں ٹوکے مشین والی۔ اے گھاہ جی ݙیکھ سڳدے وے تساں، اے دکان اچ گھاہ ہی سٹاک تھیا لاتھے۔ الحمدللہ اڄ بارش دا موسم ہے تے انشاءاللہ اے گھاہ تے شام تک ختم تھی ویسی۔ مزید ٻئے پھٹے آ ویسن، رکشے فرشی پھٹے جیڑھے ہوندن، انہیں تے مزید گھاہ لݙیج کے آ ویسی۔ اے جوڈل دا گھاہ ہے، اے ݙیکھو۔ اے ہیوے میݙا سئیں بزنس تے اے ہیوے میݙا کاروبار۔ چھوٹا جیہاں میں ایویں یوٹیوبر وی ہاں، تہاݙا سنگتی وی ہاں، تہاݙا دوست وی ہاں۔ امید کرینداں تساں وی ساکوں ضرور سپورٹ کریسو۔ تے ہݨ ݙکھینداں تہاکوں ٻاہروں دا لک۔ اتھاں بھائیا وی آئے ودے ہن، انہیں دا ہیلمٹ اتھاں لاتھے تھیا۔ اے ݙیکھو ٹوکا مشین، ٹوکا ہی ٹکیا لاتھے۔ تے ہݨ صبح صبح انشاءاللہ اساں دکان تے پہنچ ڳئے ہیں۔ دکان ہی کھولی سے آن کے، اتھاں ٻہاری شواری ݙے ݙتی سے۔ ہݨ ݙکھینداں تہاکوں ٻاہروں دا لک، کیویں رم جھم چلدی پئی ہے، کیویں بارش دا ماحول ہے، خوبصورت ماحول ہے۔ ہݨ دھپ دا نظارہ ہی کݙا تھیندا پئے، تھوڑا تھوڑا دھپ ہی نکلدا پئے۔ تے میݙے نال رہسو۔ اے ٻاہروں دا لک کیوے، اے جیڑھا موٹر سائیکل ݙیہدے پئے ہو، اے 5 ماڈل میݙا موٹر سائیکل ہے، تے اے بھیا دا موٹر سائیکل ہے، پروں اماچا وی لاتھے۔ اے خوبصورت، اے بازار ہے، پورا شہر ہے۔ اے بھارتی روڈ ہے جیڑھا تہاکوں ݙسدا پئے۔ تے ݙیکھو، دھپ والی کوئی نہیں نکلی، مگر جھلکی ایویں ݙکھائی ہیسی۔ ٻاہروں وی گھاہ لاتھے تھیا، سٹاک تھیا لاتھے۔ اے ہݨ بیک کیمرے نال ݙیکھو تساں مشین۔ اے ہیوے ٹوکا مشین خوبصورت۔ کیا ہے، اڄ تے چمکدا کھڑے، ماشاءاللہ۔ اللہ پاک میݙے کاروبار اچ، ہر انسان دے کاروبار اچ برکت عطا فرماوے، انہیں دے صدقے، انہیں دے محبت سارے کاروبار بزنس اچ ہی برکت عطا فرمائے۔ دعا کریسو۔ امید کرینداں تہاکوں ساݙی ویڈیو چنڳی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہے تاں ساݙے یوٹیوب چینل کوں ضرور سبسکرائب کر چھوڑیسو۔